منهنجي وطن جا وڻ خطري ۾ آهن. ماڻهو، پکي ۽ پهاڙ خطري ۾ آهن. منهنجي وطن جا وڻ خطري ۾ آهن. ماڻهو، پکي، پهاڙ خطري ۾ آهن. اسان جو اڪيلو درياء، اسان جو اڪيلو درياء اغوا ٿي چڪو آهي. اسان جي ٻولي اسان جن پنهنجن ۽ ٻارن جي چپن لاء اوپري بڻيل آهي. اسان جي ٻولي اسان جن پنهنجن ۽ ٻارن جي چپن لاء اوپري بڻيل آهي. جهمريون ۽ خوشي جا گيت اسان کي راس ڪيئن ايندا؟ اي منهنجي وطن جا شاعر، اي منهنجي وطن جا شاعر، تون اسان جو ڏک ڇو نه ٿو لکين؟ منهنجا ڪهاڻيڪار دوست، تنهنجا سڀئي ڪردار اڃا عشق ۾ خودڪشيون پيا ڪن. اي منهنجي وطن جا گائڪ، تون پنهنجن ڌنن ۾ ڪٺل ڪونجن جون ڪجهه ٻوليون به شامل ڪر. اسان جنهن زمين جا ڌڻي هئاسين، اسان جنهن زمين جا ڌڻي هئاسين، اڄ ڪاغذن ۾ ٻين جي نالي ٿي چڪي آهي ۽ اسين ملڪ جي عدالتن ۾ پنهنجي مالڪي جو حق هارائي جيئرا گهرن ۽ مئا قبرن مان بي دخل ٿي رهيا آهيون. اسان جي وطن جي شاهراهن تي پراوا سفر آسان آهن ۽ اسان کان سڃاڻپ ڪارڊن جي گهر ڪئي وڃي ٿي. هنن جو وس پڄي ته ڪنگ پريسٽ جي ڪلهن مان به اجرڪ ڇڪي وٺن. اي منهنجي وطن جا شاعر، اي منهنجي وطن جا شاعر، تون پنهنجن گيتن ۾ اسان جا لاوارث سڏڪا به لکندو ڪر. اي منهنجي وطن جا ڪهاڻيڪار دوست، اي منهنجي وطن جا ڪهاڻيڪار دوست، تون پنهنجي ڪردارن مان ڪنهن کي دودي جي تلوار ڇو نه ٿو هٿ ۾ ڏين؟ اي منهنجي ديس جا گائڪ، اي منهنجي ديس جا گائڪ، ڪا اهڙي ڌن به ترتيب ڏي، جنهن سان مئل پکي جيئرا ٿي پون. اي منهنجي ديس جا گائڪ، ڪا اهڙي ڌن به ترتيب ڏي، جنهن سان مئل پکي به جيئرا ٿي پون.